کلمہ پڑھوا سڳدے، جیڑھا رب لتھا ہویا سورج واپس بھیڄ سڳدے، اوہو رب ایں چھری کوں ٻولݨ دی طاقت عطا فرما سڳدے۔ چھری آہدی اے، خلیل، اوں ویلے کوں یاد کرو، جݙاں نمرود دی بھا اچ ڳیا ہوئے، 40، 50 ݙیہاڑا بھا اچ رہ ڳیا ہوئے، تہاکوں بھا کیوں نہ جلایا ہا؟ اللہ دے خلیل کیا فرمیندن، اے چھری، تیکوں پتہ نہیں، اوں بھا کوں اللہ نے حکم ݙتا کیڑھا؟ 17واں سپارہ، اللہ دا قرآن گواہ ہے۔ فرمایا، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اللہ فرمائے، اے بھا، اتنا گرم وی نہ تھیویں، میرے خلیل کوں گرمی لڳے، اتنا ٹھنڈی وی نہ تھیویں جو میرے خلیل کوں ٹھنڈ لڳے، بلکہ سلامتی والی بݨ، سکون والی بݨ۔ اللہ دے خلیل فرمائے، چھری، اوں بھا کوں رب نے حکم ݙتا ہا، اوں اللہ دے حکم دی تعمیل کیتی ہے۔ چھری آہدی ہے، اے خلیل، تساں اے تاں جناب والا ݙسیندے پئے وے، بیان کریندے پئے وے جو بھا کوں رب حکم ݙتا ہا، لیکن آؤ میں وی ݙساواں، تساں ہک واری میکوں کٹݨ دا حکم ݙیندے وے، رب 70 مرتبہ روکیندے، خبردار، میرے اسماعیل دے کلے دا ہک وال وی نہیں کٹݨا۔ ہک اللہ والے نے، بزرگ نے ہک ڳالھ کیتی ہے، لیکن اوں ایں جا دا منظر ایں طریقے نال پیش کیتا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، میں تے آپ دی ڳالھ، ڈھیر مولوی کوں ݙیکھ کے تہاݙے نعرے دی آواز کیوں گھٹ ویندی ہے؟ بسم اللہ۔ ہاں، دل چھوڑ ویندے، اڄ مغرب ہی تھئی کروں۔ توجہ ہے؟ خیر ہے، میں کجھ نہیں تھیندا، خیر قسمت نال ہتھے آندے وے۔ تے چلو بھلا، اے موقع روز روز تاں نہیں بݨدے۔ ہاں، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک سلامت۔ علماء ذی وقار، مہمانان گرامی، ماشاءاللہ تشریف گھن آئے۔ تے او ہک بندہ میرے کوں ڳالھ کیا سݨواوے، او سارے علاقے پروگرام تھیندے ہن، مارکا آندے ہن، او بالکل ختم دے ٹائم جیڑھے ویلے وعظ تھیندے ہن، مسجد وچ اٹھ 10 بندے ہوندے ہن۔ ختم دی آواز کنے کول آ، لقد جاءکم رسول کول مولوی شروع کرے، پچھے مخلوق نہ مانے۔ ہک دفعہ دعوت والے صلاح کیتی جو اے ساکوں پٹویندن، ایں دفعہ اساں انہاں نال کوئی حربہ کیتا۔ جی میں کہیا، تساں کیا حربہ کیتا؟ آکھیا، اساں پہلے ݙو نعتاں چا پڑھوائن، ݙو نعتاں پڑھوا کے اساں مولوی صاحب کوں آکھیا، کر ختم شروع۔ او ختم شروع کیتے، بندے آ کے ختم پڑھ کے ولا عالم کوں تقریر شروع کرا ݙتی۔ توجہ ہے؟ تے میکوں لڳدا ہی نہیں جو مولوی والے نال کم ہی کرݨا پوسی۔ ٻیٹھے ختم دی انتظار، بھئی دعا منگیجے، ختم پڑھیجے تے ولا اساں ونڄوں۔ واللہ دے بندے، کوئی اللہ رسول دے ذکر دی ڳالھ سݨ گھنسو، کوئی قرآن دی تلاوت سݨ گھنسو، حضور دی نعت سݨ گھنسو، تاں اے جھولیاں رحمت دے نال۔ تو حضرات محترم، کوشش کیتی کرو، جتھاں اللہ رسول دا ذکر تھیندا پیا ہوئے نا، کوشش کیتی جو اتھاں ٹائم دے اتے پہنچ ڳیا، جو ذکر اذکار سݨیا وی سہی ہے، تے ذکر اذکار کوں جناب والا سݨ کے دل وچ ٻلہایا وی سہی، تے اللہ دی پاک رحمت دا حصہ کجھ گھدا وی سہی۔ اے ݙوجھا محفلاں ہوون تے شادیاں مادیاں تے فنکشن ہوندے، تے بھاویں جو جناب والا کہ لتیں وچ وا ہووے، گوݙیں وچ وا ہووے، درختیں تے چڑھ چڑھ کے ذریعے ذریعے کلو مت کلو جھلکی نظر آوے۔ ہیں؟ آخری پارہ ہوندے، ول وی شوق مکدا کائنی۔ اوئے اللہ فرمیندے، جݙاں کہیں دی داڑھی دے وچ ہک وال چٹا آ ونڄے، میݙی رحمت اوندے کنے حیا کریندی ہے، جیڑھا خود بے حیا بݨ ونڄے، اللہ اوندے نال کون مقابلہ کرے؟ دعا منگ اللہ ساکوں دین دا حیا ݙے۔ چار ݙینہہ دی زندگی ہے، ایویں ہی زندگی کوں ونڄا کے نہ ونڄو۔ آکھو نا سبحان اللہ۔ حضور دے غلامو، ڳل مک ڳئی، علماء موجود ہن، ڳل مکاواں۔ ہک بزرگ نے جناب والا، اللہ والے نے، ہک فقیر نے ایہا ڳل کیتی، او کہ جݙاں ابراہیم پاک خلیل نے چھری حضرت اسماعیل دے ڳل تے رکھی ہے، او کیفیت کیا ہے؟ چھری اللہ دے دربار وچ عرض کریندی ہے، مولا، جیکر چلدیاں نبی کُسدے، رکدیاں نبی رُسدے۔ مولا کیا کراں، اللہ دی قدرت دے نال بہرحال ڳل مُک ڳئی ہے۔ اللہ اکبر۔ حضرت جبریل امین جناب حضرت اسماعیل پاک دے بدلے جنت دے وچوں اللہ دے حکم دے نال دنبہ گھن کے آئے۔ اسماعیل دے بدلے رب دنبہ قربان کروا کے اسماعیل پاک دی جان، اسماعیل پاک دے آپ دی جناب والا سیرت، آپ دی کیفیت، آپ دا جسم مبارک صحیح سلامت موجود آ، آپ جناب والا موجود ہن، چھری چلی ہے جناب والا، خون وی وہے، قربانی وی تھئی ہے، اسماعیل پاک موجود ہن، اللہ دی قدرت دے نال دنبہ قربان ہو ڳیا ہے۔ حضور دے غلامو، بہرحال ڳل مُک ڳئی۔ عاشق لوگ آہدن قربانیاں ݙو تھین، ہک جناب والا 10 ذوالحجہ شریف کوں، اے وی قربانی ہے، ٻئی 10 محرم دی قربانی، او وی 10 کوں، اے وی 10 کوں، سال دے آخری مہینے دی 10 کوں قربانی، اسلامی سال دے پہلے مہینے دی 10 کوں قربانی۔ اتھاں قربانی دنبے دی تھئی ہے، اتھاں کربلا وچ میرے نبی دے کنبے دی تھئی ہے۔ حضور دے غلامو، بس آخری جملہ حصولِ برکت واسطے ذکر حسین پاک دے حوالے نال پیش کر کے ڳل مکاواں۔ دین اسلام تے کعبے دی رکھی، پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے لڳے ݙاڈھی بھیڑ بھرا دے۔ او ݙتی جوڑی بی بی چھت کیتے، کیتا فرش رنگین سجا دے۔ اسلام دی چار دیواری وچ اڄ ہر مسلم آباد۔ اللہ پاک تہاݙی میری حاضری قبول و منظور فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ سارے غلامانِ مصطفیٰ دی خیر فرماوے۔ جتنی میرے علماء کرام، قراء حضرات، حضور دے سوہݨے ثنا خوان، حضور دے پاک غلام جتنا بھی بیٹھے ہو، اللہ پاک سب دی محبت، سب دی نوکری رب تعالیٰ قبول و منظور فرماوے۔ اور دلی دعا کریسو ساݙے استاد محترم حافظ محمد یعقوب صاحب دے والد گرامی فیض الرحمت بٹ صاحب مرحوم۔